یس نبی ته پیغام خدا هتاوی ایسانون سی محبوب رب دبن سی محبوب سید کریو محبت می سید گو پانی جوانل زان کر کنس جناب محمد الرسول اللہ ربن فرمو اگر دنیا آزمان چی کامیاب گچن اگر دنیا آزمان چی تل کیا کرو میانی رب فرمو لقد کان لکم فی رسول اللہ اسوت حسنا والسن میانی جوان سجاو پنیز بجز بیڑرے ریشے مبارک میں دو مز جوانا یہ دبن یہ کم تھو میں دو مز ٹویٹ نبیان آہا یہ کم تھو ٹویٹ محبت صلی اللہ علیہ میں دو مز تھو گوڑو ہوری ازار دبن یہ کم تھو میں دو مز یہ تھو تاج دارن میں دو مولا میں جوانا چاہونی پروردگارن نماز پار مگر نماز برون تب نئی تاج دارن یہ تھائی پیڑ پیڑ سے نکے گوڑ کر سی وزو کیا کرزی خدا یا فرمو وز وز منز چی چوار پارز کت چوار پارز کرو تو وزو ہی نا مگر چدو بھی تائج دارن نا وزو بروڑ کر استنجا تی گوڑے وزو بروڑ پر نشت آب تی گوڑے وزو بروڑ کر مسواک تی گوڑے وزو بروڑ کر کلکس تی گوڑے اللہ اکبر پروردگار وہ دبنا ضروری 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 یا تیزیس سوی خدا آیا کیا جو بلو شنن مین اس محبوب سن تیری سبحان اللہ یہ چکم سن تیری نبی تاج دارن ہم تیری تو میانیو جوانو یہ چل لازم ملزوم اگر چو ہم یہ سید کرو محبت یہ میں سید کرو اگر یہ میں سید کرو تو ہم یہ سید گز پانے اگر ہم یہ سید کرو یہ میں سید کرو نکے رب چیدہ با ایمان چینے مگر اگر یہ میں سید کرو ہم یہ سید گزی میں دوبنا پیت ملائٹ دوبائی وہن مجھ اٹھ اٹھن مجھ ہن وہ اگر اٹھے آسن اس کا شپران وہ خدا جائے پیدے اٹھے آس اس بس ربا اس پیدے وہ اٹھائی پانے یہ منمہ وہ آس تیمنمہ نیرن اٹھے مضبو اس چاہ ہمیش کرا زیادہ اس چاہ ہمیش کرا کیا زیادہ شپرکت چنا ہمیش گیس پکن زیادہ زیادہ کم اس گیس نا عادت کارون ہمیش پکو بڑھ سی بڑھ منز نیر کیسا بڑھ دیگ منز چھ نفر رائس کوکر مل نیرن تیمائی بہت سور نیرن نا تچن پت پوس نیران گے یل دیگ لاغو دیگ مل نیر پوس چھنا اسے صحیح اس لئے کہ حضرات نوجوانان ملت اسلامیہ دور و نزدیک سے آئے ہوئے مہمنان گرامی السلام علیکم ورحمت اللہ تعالی وبرکاتہ اللہ رب العزت اس کن لاکھ لاکھ شکر تو سنا یہ اللہ رب العزت ایسے بیگ لٹن یت جمہوری کس موقع سپیڑ جمع کس نک توفیق عطا کر حمدو سنا پت ایسن لاتی اداد درود رہیل دیل جنابی حضرت رسول اکرم صل اللہ علیہ وآلہ وآصحابی وسلم بیٹ این دس محبت اس عشق اس لول اس محبت منز تو احتبو یہ تجمع سب دی عزیز ساتھیو حال حالی گزرو اس نشن ماہ رمضان المبارک اور اس گئی داخل ماہ شوال مکرم اس اندر تین ویل ایام چو حجاج کرامن ہی دی ایام اللہ تعالیٰ کرن تہود حج تی قبول پروردگار یم رب ذوالجلالن گیر تت وطنس یت وطنس مز تولد سب دیو جناب حضرت رسول اکرم صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وسلم بارحال اس چو خوش نصیب اس با نصیب اشکر پروردگارن بیگ لیٹن ہفتک سردار یت فرمو ٹیٹ پیغمبر علیہ السلام فرمو مومنن چ جمع دو عید آسا
هفتسيم غنا لكت لكت غميت آسان تمشتيم غنا يمي جمدو پروردغار معاف کران فرموت آئیدار علیہ السلام فرموك جمدو شو اخ پہر سپہر آسان یت پہر اسمان انسان دعا کری سو دعا شن پروردگار رد کران کی یعنی سو چھو اجابت پہر یت پہر شب قدر مخفی تو پروردگار عالمین یت اکن تون یہ جمہوک پہر تی مخفی نجانے گس پہر آئس کیا پتا سبوک پہر ما چو جمع دو کیا پتا ونکا لوگ پہر ما آئس کیا پتا آخری پہر ما آئس جمع دو اس لئے جمعوک دو کیسے گزارن عبادت اس اندر ریاضت اس اندر بندگی اندر تو اللہ تعالیٰ سنجس یاد اس اندر تو جمعو دو گیسن کسرت سان درود پارین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم درود ایش سڈیل یس اکس انسانش گمو مز نبر کڑا درود ایش سو عمل یس اکس انسانس ناری جہنم کے نار نش بچاوان درود ایش سو عمل یم سیتن امس دیدار سبدی جناب حضرت رسول کائنات مگر یل سو درود کل پر درودا سل نئی گم کری حل مشکل رسول اکرم شنوان کل سپر درود نا نا اذا پن کل پر درود فکر سان پر کیا تو یہ کات سم کل پر درود یعنی کل کر کات سیت فکر کر کات سیت زان کر کات سیت ایری فوکر بیان دونی آمچے کال گچی آمچے کال یلی کال انسان اس کنی چیز شنا گچان یہ چیز ضرور حاصل کرا کسی گچان کال دما بہچ گرد چلا ہوئی امس کیا گچان مشن اس کال گچان میں این کنچوی بلا یت کالنی گرد شنا چلا وان تیت اس کالا شنی بہوان امیش دکتی ایوان امیش دولتی ایوان امیش دابتی لگان امیش میانی آرا ہور یور گسان مگر دل تشنی تراوان مگر گرد چلا ونچو حیچان ات درود پرنس مزی شیطان تی ات درود پرنس مزی چی آخ بی آخ تی چلاگی کتن تی مگر اشیم تمام چیز سٹان مگر تمیس چکال یامی کل چکران یہ چھو سبدان کامیاب کیا چھو سبدان یہ کل چھن ماہ رمضان اس مزیوت نا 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 یہ کل چھن ماہ شوال سی مزیوت نا نا یہ کل چمیانی جوانا ہر ویز کمی ست کریں خدای ست رسول خدای ست کیا جی یلی رسول خدای سے ریز گشی خدا گوئی پانے ریز توائی چھ اہل سنت والجماعت توائی زیاد زور دیوان کمیس کن تاجدار اس کن صل اللہ علیہ اشنوانا تاجدار چھ خدا ما چھو نبی ما چھو خدا حضور علیہ السلام چھن خدا خدا کس چھو اللہ اللہ یسن کوئیسی زاو لم یلد ولم یولد یسن کوئیسی زاو یمیسن کا خدا یسن سوئی یمیسن زامن تیشیون اللہ لا الہ الا هو الحی القیم لا تأخذه سنة ولا نوم دبن نندری از گئی کتا سون خدا چھو سوئی مثل زامن تی چیوان یعنی اشر سو خدا منن یس نندری نشت چھو پاک
أشل سخدا مانن يزامن کرن نشت چکیا باق منزا تو وقت کیو میانو جوانو میانو عزیزو میانو بزرگو مگر أشل سو معبوب مانن يمي سوري عطا کر پروردگارن تيا يمي سوري عطا کر رب ذل جلالن يمي سوري دود پروردگار عالمينن يتاج دارن فرمو فرمون وانا قاسم میاچو عطا کرن وول پروردگار مگر بغراون وول چو رحمت دلیل عالمين میانو جوانو میانو عزیزو کل کریو جناب محمد رسول اللہ سے واللہ خدای سے جڑیو پانے رب فرماون مایوتی الرسول یمو اطاعت کر جناب محمد رسول اللہ یم پت پت پک جناب محمد رسول اللہ یمو دامن روٹ جناب محمد رسول اللہ سجان مولا دبن تيوي كور راز زاد باك حضرت اعلی حضرت منن اشا امام احمد رضا خان فاضل بریلوی علیہ رحمہ یمس عشق عطا اس کرمت ذات ذل جلال حضرت ام تو عشق کو خیال ام تو ادب کو خیال ام تو احترام کو خیال دبن یشو تاجدار یشو تاجدار ام ون ام تاجدار اس متعلق دبن کون دیتا ہے کون دیتا ہے دینے کو منہ چاہیے کون دیتا ہے دینے کو منہ چاہیے پر دینے والا ہے سچا ہمارا نبی دن وول چھو تاجدار جناب محمد کیاز امس چھو دوت متقیم اللہ تعالی امس کر پروردگارن عطا امس دوت ذات ذل جلال حضرتی توی چھے میانی جوانا گزرش توی چھے میانی بایا گزرش توی چھے میانی دوستا گزرش قرآن کریم چھوی کرن بیان کس یہ قرآن کم سنس کتاب اپوزما غلط ما اللہ تعالی بچائی لا ریب فی خدل للمتقی یہ چھو سا کتاب یہ تمزد شک کرنش چھو گنجوشی مگر اسی ہدایت متقین انہین خادر کمن ہین تقوی گازار انہین خادر ایت مذکر اللہ تعالی ہن بیان فرمو ومین الناس من یقول آمنا باللہ اے محبوب علیہ السلام کہ لک آئے یم لک آئے یم چھوانا ایسیون ایمان کس پیٹ ومن الناس من یقول آمنا باللہ تاٹی نبی مزوانا ایسیون ایمان کس پیٹ خدا اس پیٹ و بالیومی بیون ایمان کس پیٹ آخرت کس دوس پیٹ وہاں کیا گسن یم بانے ایمان ویل کیز یم چھوانا ایسون ایمان کس پیٹ بے کس پیٹ ہونے ایمان وہاں کیا گسر ایمان سے گسر نہ ایمان ہوئے وہاں کیسا ایمان والن میں آنی محبوبا یم ایچی ایمان ویل کیسا اگنا والن میں آنی نبی یم ایچی ایمان ویل کیسی ایمان مون کس پروردگار ایمان مون ذات پاک حضرت اللہ بے ایمان اخرت دو بے ایمان اخرت وانگا چا ایمان ون رب ایم کیا چھو مومن لگ رب فرما ون وما ہم بی مومنی
دین میان نبی یم نشین مومن کی آہا میان نبی یم چین میان محبوبا یم نشین مومن کی مدو مولا یم کیاین مومن یمی آلو کرن یمی اورے ونن اسن ایمان پروردگارس پیٹھ بیون ایمان آخرت کس دوز پیٹھ وای کیاشن یم مومن وای کیاشن یم تقوا ول وای کیاشن یم پرہیزگار سورہ منافقون اس اندر کرن بیان پروردگار بیس کی جائے رب فرماون اذا جا اکل منافقون قالوا نشهد انك لرسول الله دبل اذا جا المنافقون تاتي النبي يليزم منافق شيوان يليم دبالسي كرن ويل شيوا يليم دروي شيوا اخكات شوانان سينشت بيا اخكات شوانان ابو جهلس اخكات شوانان سينش بيا اخكات شوانان ابو لحبس اخكات شوانان سينش بيا اخكات شوانان اتبات شيبات اي مبوبا اذا جاك المنافقون يليم منافق شيوان يليم منافقن هي نماز شن قبول خدايس دپالسي کرن والن هي نماز شن قبول خدايس نا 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 نماز چھ تمنی ہز قبول یم بروٹ کن تی آسن پت کن تی تو شو یتی اللہ تعالی کرن بیان فرمان اذا جا اکل منافقون یلی منافق چھ یوان یم کیا منا قالو یم ہز چھ منا نشہد انکا لرسول اللہ اے نبی اس ہز چھ گواہی دیوان چھو خدای سند رسول کم چھس منا منافق یہ کس بیان کران ذات پاک حضرت میان نبی علیہ السلام یم کیا چھن مومن ہوتت کر خدایان بیان ومن الناس من یقول آمنا باللہ یم ونان یم لک اسون ایمان کس پر بے ان آخرت کس مگر خدا کران بچی بیان وما هم بے مومنین یم چھن کیا چھن مومن خدای کران بیان بچ کئی اذا جا اکل منافقون یلی منافقی من کنجز دربار اسمان رسول خدا اسنا یم کیا شس ونن قالو ان نشہدو اشی گوہی دیوان اشی گوہی دیوان کا چیز اس انکل رسول اللہ سچک خدا اسن یم چھا پوز ونن کی نم چھا پوز ونن یم چھا پوز ونن یم چھا ونن قالو نشہدو انکل رسول اللہ قرآن کرام بیان یہ محسی وانا ٹاٹھی نبی اشچ گوہی دیوان سشو خدای سن رسول مگر اللہ تعالیٰ فرمو واللہ یعلم ایمیان نبی یم کیا وانای سشو خدای سن رسول بشو زانن میچ پتا بشو زانن انگل رسول سشو خدای سن رسول میچ نا پتا میں بلو مک میں کائناتا سنمک میں دخلی کرتس میں سپود کرک اے محبوب علیہ السلام یم کیا ماننے چا سوچو خدای سن رسول میں شپتا سوچو میون رسول میں شپتا سوچو خدای سن رسول واللہ یشحد من چو سیب دیوان گوہی گسوز دبا اللہ تعالی ہمو کیا دب اشچ گوہی دیوان سوچو خدای سن مگر رب چو دبا میان نبی بسی گوہی دیوان بوش سي قط جيزس إن المنافقين لكاذبون يمتسي ماني آيي تسوچو خداي سند رسول يمو دبوي اشچ گواهي ديوان ماني نبي مش پتا تسوچو خداي سند رسول مگر وانش سي بديوان گواهي كمي چيز يمزن منافق آيي يمچي ابزير یم چی کیا کیاش ابزیر کیاش یم دوید کیاش یمن یدود
سوره بقره خول الله رب العزت چی فرماوا یم چی امی موجود میانی نبی دجلد یم چی امی موجود میانی محبوب علیہ الصلات والسلام دجلد کیاز فرمون فی قلوبهم مرض فزادهم الله مرضا میانی نبی علیہ السلام ایندن دلن مزچی دوت یمن منافقین ایندن دلن مزچی اما یہ دوت کیا چو یم دباہتا نبی تطحیو اسیو یم چیت بشر چو نظری وشان کمی نظری سچوک بشر میانی محبوبہ سچوک بشر یز بشر اس انکار کری سجن مونن مگر کس بشر خیر البشر مگر کس بشر سو بشر رکے یت ستب بشر کس بشر سو بشر رکے یت ستب بشر اما تیل کس بشر دبو گیا سو چک خیر البشر یا سو چک خیر البشر تو میانیو عزیزو میانیو بزرگو میانیو دوستو رب چوز فرماوا محبوبا یم چین مومن کے یم چین ایمان ویل کے کیاز یم اللہ چین چشمان مبارک پنین اچھن سیتن تولی یمو لوگ چون ات کمو کمو منافقینو کانی زین پانس کن کے یشو تذکر چلان کمن ہیو یزن بیان کر پروردگارن قرآنی مجید سندر سنیخ پانس کن تو تات چھوینی تات سنیب زموار پانس کنی زین کے یشو کس ٹارگیٹ کے یشو قرآن کیا شو قرآن واللہ ممبر اس پر چوس ٹارگیٹ چھنی کنس البتہ یہ شکران بکرتو یہ بیان کہ یہ قرآن کیا چھوانا اس کیش ڈیٹس نبی علیہ السلام سے زیادہ تعلقات کرا یہ ہم نہیں کرتے ہمیں خدا نے حکم دیا ہے اچھلے سٹیٹس نبی علیہ السلام سے پانے کران کے بلکہ یوں اس خداین تو کریو ہمیں سے زیادہ کیا کریو محبت ہمیں سے کریو زیادہ محبت یوتی تاجدار سے کیا کریو یوتی خدای سندس ہمیں محبوب سے کیا کریو تیوت گچو تی نزدیک ہمیں یوتی ہمیں نش دوریو منش یون علماء اقبالن کر اتی بیان دبن اگر کرنی ہے جہانگیری محمد کی غلامی کر کم سن علماء اقبال دبا اگرچہ چوکی در چھوینے بیہن کیا اگر چوکی در چھوی بیہن اگر کسیندیز درواز اس پر چھوی پہر لگاون اگر کسیندیز درواز اس پر چھوی چھے بیہن چھوی کیا چیز ضرورت تو علماء چاہے کہا دبن تلیہ کردی چوکی دری جناب محمد رسول اللہ ایتی میلی ایتی گچی عطا ایتی میلی چی خزان کیا میلی اتون شعرن دبن اللہ اللہ کرنے سے اللہ نہیں ملتا یہ میول نمو نکتا کسی پان کرے اللہ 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 یہ اولیاء اللہ ہے جو تمہیں اللہ سے ملائے دیتے ہیں اتچ صبحیری ضرورت اتچ وطہاوچ ضرورت اتچ رہبری درہنمائی ضرورت میں نیارا اتچ پیر سن ضرورت اتچ مرشد سن ضرورت اتچ کسن دکھ ضرورت تمہیں بگارا چک ویروین آئے تمہیں بگارا چک ادورا تمہیں بگارا چین میں نیچوانا باز رسم مول یوسف علیہ نبی علیہ السلام و سلامت رو بایو مگر چہس کمو ہاں گلام پنی تھا گو یور یہ
ملک غلام بنيو مگر تقوى کرن حاصل پرہیزگاری کرن حاصل خدا خوف کرن حاصل وانا نجوانا خاتونا اسنا زلیخا اسنا کم رسم البند کرن یوسف علیہ السلام وان خیشات سسنا میانی جوانا مگر ات خیشات اس پر کنٹرول کرن خوبصورت خاتون حسین و جمیل خاتون معصوم بچستن ساتن بروڑ کنیون یوسف علیہ السلام میانی جوانا او ریوان ان خاتون میں سید کر گنا یوسف علیہ السلام یوروانا اگر نمینس خدایس پر بروش مگر بینس خدایس کن تتراو نظر یمن گنن کن تتراو نظر یمن ہنتی کر حیا یمچی وچانت یمچی چگارا اما عجت گرن تقوی اختیار پر ازگار اختیار عجت خود ذات پاک حضرت اللہ امی تقویت پر ازگاری وقت مولو یوسف علیہ السلام جس ملک کا غلام بن کے گیا اسی ملک کا بادشاہ بن کے بیٹھ گیا مگر کم سے خوف خدا سے تقوی گزری سے پرہیزگاری سے میانی یارا میانی جوانا میانی بایات میانی بزرگا والا میانی جوان میانی دوست سنا واتکن ویں پانات مقامس سواتکن پانے آت مقامس کے یت کالن سے یہ مقام رٹنا ون وول آسی دامن استاف کرنا ون وول آسی گوڑچی اور گسو ڈیٹیز نبی علیہ السلام ساون مابوبا یم چین مومن کیاز یم چی بروڈ گئن آخ پت گئن فی قلوبهم مرض فزادهم اللہ مرضا ایندین دلن من شدود کیا چھو دبا یتکین سرک چھو نا ماشس کران تباہ سرک تراو ماشس ماش کیا گچ مدر گچا کن سرک گچ گچنا فرمو کی تھی پور چھو عملن تباہ کران حسد کس حسد کین بغز عداوت حسد کس بنیاد اس پر اگر کان کامی نہ کرن سوچن کامیاب وقتی طور وچان چھو سا کامیاب مگر چھن سا کامیاب اچھو کیا زوال سویت اچھو زوال سویت وان میانی بائی میانی کنچی بلا شیطان اسی عبادت کرکنس کرا دمنا سرابا میوان پانس سجد کرن بکرائی میوان پانس سجد کرن بکرائی مگر پانس ورائی کرائن چورائی کرائن سجد یوت توحید کے مصوص اوسکنس خدایس ورائی چھن شیطان مانان کیا کرو کشا رز کام کران کی نشوی غلط کام کران چائنن تمیانن نظرن منشوی کیا کران رز کام یہ شو دبا رابس ربا سے ولت نورائن سجد کس وی کیا چک سی ونان نسا آدمس کر سجد شنا سوال مگر رب گچا امس ات کامی کیا کرون گچا اسنا کرون نبی آئے باکین ملکن ملکو دیو نظر تو چو توحید ونان یہ دیکھو توحید چو امس منس کنیس خدای اس ورائی چون بے کوش سجد کرا اگرچہ میں ونس مگر تیل تو شر مانان پروردگار عالمین دبنس دفا گس کیا دبنس دبنس نیر گس دفا دبنس کیا جی دبنس چکورت میبرائی مینس آدم سجد اللہ یل باکیو ملائکو کیا کر سجد کوری موتو غلط چھا صحیح چھا اصل چھا بہتر چھا یما یک دم تو کیا درو سجد ترو گیل ور کھڑا گئی شیطان و چوک نے کیا کرمت سجدہ ہی کرمت یہ مو کر بیاک سجد خدا ہندو بنکتو ہے کیا ہی کرم بیاک تو بول ربا ہو گو چین حکم اس وش شیطان سجد کرن نشین کار کرن اس کر ایم پت سجدہ ہی شکر ربا ایم اس منز بنے یتنت اس کے
خداين كرنز لانت نويل تنس دباغا سيدي نتوس كيا توحيدوك بايكار نتوس ملون شيطان يو توحيدو يوست كويس رب شدبان توحيدا گو پوز مگر يبو ماني تشو كارون يبو ماني تشو كارون مولاد سي كيا فرمو دبون مينيز نبيس كيريو تازيب كيا كيريو تفسا پتر مينيز نبي عليه السلام اس كيا كيريو تازيب يلي حضور عليه الصلاة والسلام اس تازيب كرنوك حكم الدين صحابة كبار ادوال الله تعالى علي مجمعين وكر تعظيم حد النبر كيا كورو اما حد النبر كيا كورو تعظيم يل صلح حدیبی کس موقع پر ووت صداشت صحابی آئی کچھ یاران قطن چھن یا چھو امام بخاری کران بیان میں بایات سے یہ ون شوینا یون تنا چھل سي ون شو يوا تشل سبوز كاشو ايمان كاشيز اسكرنا وزاك باكي حضرتي ايمان شي محبت رسول يعني كنشي بلا يعني كنشي والله محبت غوا يوهي يمسوت محبت كارك تسانك تمسين اوب كن يمسوت محبت كارك تسانك تمسين اشي چزن ونے بو ہوتت چچت پھلینی کور کرمس پسند مگر امشن اخ اچ چوانے بو یارا چکس کورتن پسند امستشن اخ اچ کہیں یش محبتس مز یوت گومت گرک گرک امشنی اب یما اتی یشن امسین اب گزراوا نا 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 مے دم سکم چزن کور دم یارا میچ محبت امس میچ عشق امس بوچس عشق کس بنیاد اس پر امس نکاح کرا یش صحیح وہ یشن امس اب گزراوا یہ کس چیز شر امس گزراوا محبت کس چیز یہ ہے محبت کو حضرت بلال حبشی اس یہی محبت کو حضرت سیدنا صدیق اے وچین تاجدار علیہ الصلات والسلام اے صدیق اکبر چاسا چھ ونا محبوب علیہ الصلات والسلام خدا چھو تنس اد وں کیا دلیل چھ وں کیا پرابلم چھ تنس چشتن خدا وچھ مطلب میں کیا کروں خدا اس انز میں کیا مشل بزانن پروردگار زانا نا سو زانا نا خدا کنے آئی چھ کنے خط کھال چھ کت جائی چھ کپر چھ گو اگر تا آت سوچک اللہ تعالی بچائیں اللہ تعالی رچن سگا سکتل گمرا سکیا گچھ سگا دلخ سگا سک میں جوانا توحید نش دور چروزیل براس زاک پاک حضرت تل کو زانن دبن بزانن محمد یوسی پیغام ہتا ایم دب نم خدا چھو می دب یون محبوبن نشن پتا کہ نبی نے کہہ دیا میں نے مان لیا یس نبی تے پیغام خدا ہے تھا وی احسان سی محبوب رب دا بن ام سی محبوب سید کریو محبت میں سید گو پا نہیں توئی چی چوان الزام کر کن سید جناب محمد رسول اللہ رب نے فرمو اگر دنیا از من چی کامیاب گژھن اگر دنیا از من چی تیلی کیا کرو میانی رب فرمو لقد کان لکم فی رسول اللہ اسوت حسنا والسنان جوان سجاو پنیز بجز بیڑ ریش ریش مبارک میں دو مز جوانا یہ دو بنی یہ کم تھو میں دو مز ٹوٹ نبیان آہا یہ کم تھو ٹوٹ محبت صلی اللہ علیہ میں دو مز تھو گوڑو ہوری ازار دبن یہ کم تھو میں تو مز یہ تھو تاج دارن میں مولا میں جوانا چاہوں نہیں پروردگارن نماز پار مگر نماز برون تم نہیں تاج دارن یہ تھے پیڑ پیڑ سے نکیں گوڑ کر زی وزو کیا کر زی خدا ان فرمو وزو اسمان چھ چور فرض کچ چور فرض کرو تو وضو ہی نا مگر چدو بھی تائج دار نا وضو بروڑ کر استنجا تی گوڑے وضو بروڑ پر نست آب تی گوڑے وضو بروڑ کر مسواک تی گوڑے وضو بروڑ کر کلکز تی گوڑے اللہ اکبر پروردگار وہ تو بنا ضروری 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 یہ تیزیس سوچ خدا آیا کیا زبن اس نے مین اس محبوب سن تیری سوال یہ چکم سن تیری نبی تائج دارن ہم تیری تو میانیو جوانو
يوش لازم ملزوم اگر چهوم يسيد قرود محبت يم يسيد قرود اگر يم يسيد قرود هم يسيد قسبان اگر هم يسيد قرود يم يسيد قرود نكي رب چه دبا ايمان چه نه مگر اگر يم يسيد قرود هم يسيد قسي مدمنا بيت ملايت دبي دبي وهن مانش اوت اوتن مانشان وو اگر اگر اٹھے آسن اس کا شپرا وو وو گو خدا جب تے اٹھے آس اس بس ربا اس پڑے وو گو اٹھے پا نہیں یہ من میں وو ہست من میں نیرن اٹھ مضبو اس چ ہمیش کرا زیادہ اس چ ہمیش کرا کیا زیادہ چھ برکت چنا ہمیش گس پکن زیادہ زیادہ کم اس گس عادت کارن ہمیش پکو بڑسی بڑ من نیر کی سا بج دیگ من چھ نفر دا رائس کوکر من نیرن تیمے بوتور نیرن نا تا چھن پت پوس نیرن کے یل دیگ لاگو دیگ من نیر پوس چھنا اچھا صحیح اس لیے کہ نظر تھا وین کیا بڑے وسی نظر اہل سنت والجماعت شن لکٹ نظر کے اس کیا نظر بڑ نظر اس چھ درود دات پت کی پڑھا نماز پڑھت مل مس کیو دل تب ہتا اگر وہ ہم ہوت مس کمی روز خبر ہے سلام ما کر قبول اگر ہوت مس کمی پیشی خبر یہ سلام مائی اس پسند اس لیے میں نو جوانو اس لیے کہ بڑ بڑ رقم پیش مسجد پاکس اللہ تعالی کر کھکر بڑی شو برکت بڑی ش 10 روپے جھڑ برکت دیتا کہ ایت ہت نش برکت ہے نا اس لیے ہتن ترو مسجد پاکس برکت کر پروردگار پا نے انشاءاللہ المستعان تو وقت کیوں میں نو عزیز و عرض وسوس کرن ڈیٹ نبی علیہ الصلوۃ والسلام 1400 صحابہ کچ صلیح حدیبیہ اس پہ یلم صحابی آئے حضور علیہ السلام چھ بناوا وضو کیا چھ بناوا وضو یلی وضو لوگ بناون تاجدار علیہ السلام سایت 1400 صحابی یمو وہرے پنن دست پاک یارو تو کیا کران دبو حضورن ہند آب چھن اس دیوان زمین اس پٹھ پتھر پیان یہ فرموا خدایا دبو نا یہ فرموا تاجدارن یلبو وضو کرو تو یہ نیو پنن ات بن کی دبو نا تل کیا چھو کران دبو یا سچو ادب نبی سبحان اللہ یہ چھو کیا خدایان سوزن جبریل امین ام ساتن یہ سوزا جبریل امین از دبی جبریل من المابوب از دبی پنن یار رکاوک دبی اسنا انس پیغام سوزی اسنا دبی از مابوبا یم رکاوک یم چی چانی وزوک آب ملام پنس رویس یز بنی بدت یز بنی شرک یز گس میانی مابوبا غلط لیکن نانا رب تی چو وچن یمن یارن ہند وا اعلان استقبال رب تی چو وچن یمن پنن جان سارن ہند یمن نبی سنن غلامن ہند وا اعلان استقبال ربن فرمو و تو عزرو و تو وقرو دبلک تو کئی وی عزت تے کریو تعظیم جناب محمد رسول اللہ ان پد کرن بیان و تو سبحو بکرتا و اصیلا رب دبایل ادب کریو احترام کریو ان پد کریو تسبیح بیان پروردگار گو تسبیح بروٹ چھ کیا تھاو نظر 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 احترام نماز بروٹ چھ تھاو کیا ادبی صدیق اکبر رضی اللہ عنہ خود نہ نماز پڑھنا کھتا بخاری شریف اس منشنا حدیث مبارک یل حضور علیہ السلام سے غیر موجود کی منز صدیق اکبر کھت کھت حضور از گمیت فصل کرنے کی جائے تت لوگ ہنا تھوڑا لیٹ پئی دھیری گئی ہور آو نماز جون ٹائم صدیق اکبر از دبو کھسیو یل حضور وتی اس پکان مشکین ادفر اس حضرت خدیجہ الکبرى رضی اللہ عنہ سے اگدو اس پیارا نبی پاک اس دروازہ دے دبا حضور علیہ السلام ان اس پہ وان زہن تے تہند اس دورس مس دروازہ اس کیا دیو یتھی حضور اس گیٹس نی دروازہ نی واتا خدیجہ اس کیا کھولا اگدو ورس تاجدارن دنس خدیجہ یا رضی اللہ عنہ زکات چھ پتہ لگا با اس اور ان محبوبہ چاند مشک سے سبحان
چانی خوشبوئی سیت چم پتہ لگان کہ تہ اونو کیا یت اس مشک اد پر یوان جناب محمد ال صدیق اکبر کوت کھوت منبر پر ات کھوت منبر شریف پوت کین ان تشریف جناب محمد امام بخاری رضی اللہ عنہ فرمان صحابہ لو یت پٹ الٹ اتھوائی یت پٹ کی یشمانا کت پٹ چرس کارن کیا شریعت منشن جائز بلکہ ات پٹ کارن کیا شو الٹ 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 تالی بجاوی اس جائز فرمان یہ مولاش کیا بھائی یت تک اشارہ کمس صدیق اکبر رضی اللہ عنہ صدیق اور انہی تشریف جناب محمد صدیق اکبر سیام خیال گو حضور کریس اشار مکر یہ نماز مکمل مگر صدیق اکبر وہ نماز مزی بون سبحان اللہ کیا ہو یہ کیا دلیل یہ کیا وجہ اگر یہ یہی نماز مکمل کر ہے امس ونہان ٹوٹ نبی علیہ السلام کے مگر صدیق نے نماز میں بھی ادب نبی کا خیال رکھا امس چپتا ایمان چھ محمد رسول اللہ امس خبر اگر امس تاجدار سکن بیاد بی گئی اسنبا لگن عملا تر انتہ بتا اعمالکو تہن دی عملہ گسن برباد اگر انتوی امی چیزو خیال الآیت گئی نازل حضورن ہندی کلام تھود کلام کریو صدیق اکبر انت فاروق اعظمن تھے کین پھل دہان کمن من یا ایہا الذین آمنو لا ترفعوا اصواتکم فوق صوت نبی اے ایمان انن والو یترب پانی نے آواز کریو بلند نبی تاجدار سنگی آواز خود فرماون یلی آیت نازل گئی صحابہ اٹھائی پنن دہان المز کیا کین پھل بیرت اما دلیل کیا گیا وجہ کیا گو تاجدارن فرمو ایک دو پنن یارن صدیق اکبر اس فاروق اعظمس یارو کلام کیا چھوڑ کرا وہ سٹارٹ نبی آیت یعنی نازل گئی تن چھک دہان المز کیا بیر مز دبو الگب تشو انان اس گسن الگب تشو تہنی کلام خود تھود کلام گسن کے یہ کمیک چی ادب اس یوس ذات مصطفیٰ ادب یوس کائنات کس پیغمبر اس ادب یمن اس پتا اگر یہ نبی ناراض گو وقت کیوں میں نو جوانوں میں نو عزیزوں میں نو بزرگو اللہ تعالی فرما منی دن دلن منشدو کمن منافقین یمو اس اکت منا ابو جہل اس بیا اکت اس منا جناب محمد مرد لهم مذاب نليم اي مابوب تمانين خطر چوي دردناخ عذاب بما كانوا يكذبون كازي يمشي ابز يمشي ابز مانا يا رسول الله واذا قيل لهم لا تفسدوا في الارض قران من يمن دبن اور جو ان سے کہا جائے زمین میں فساد نہ پھیلاؤ التمن ون يوا اي مدد تل تو زمین اس بد لڑائی مدد تل تو فساد دیو یمن محبت کرن والن محبت کرن دیو یمن عشق نبی والن کیا کرن عشق کمی سویت جناب محمد رسول دبائیم وطاور واپس قالو انما نحن مسلحو یمن پروردگار ربا اس کچھ فساد تلن والیو مز اس کچھ لڑائی تلن والیو مز اس کچھ جگڑ تلن والیو مز اس کیا چی اس چی صلح کرن والیو مز اس چی اصلاح کرن والیو مز اس چی دینش دعوت پھولان والیو مز مگر اللہ تعالیٰ فرمو الا انہم هم المفسدون ولیکن لا یشعرون محبوبا یمنان چی اس چی فساد تلن والی دراصل چی یمی فتن تو فساد ٹھیک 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 صبح نماز پڑھ رہے تھے اچھا اچھا اچھا
بکر بکر تو وقت کیو میانو عزیزو میانو بزرگو میانو دوستو اس پازی محبت کرن کمس مگر کس محبت اس محبت پج پٹ اس حضرت سیدنا صدیق ام لوج نترکر جناب محمد رسول اللہ ام دپن یتو شست یتہن اسس نکی ام دپن ہیک کریت تے ہیک نہ کریت کی ام دپن کلک مالک بنو پروردگارن جناب محمد اختیار دت خدای تاجدار اس نن میان نبی یمس کن کدانس برابر ایمان آسی کد برابر نن نیر گس میان نبی چشی اختیار کڑن جہنم مز نبر راون سبحان اللہ چشی اختیار يعني ما بو بات سشو اختیار يم يار سيوان در درباري جناب محمد رسول يلي من پریشنی از گسا يلي من کان مصیبت سيوان يلي من کان مشکلات سيوان ون حضورن هیز حیاتی مزیوت نا نا حضورن هیز يمين يار نبات دي يل قهت سالي گا يل نرودو پیو حضرت عائشة صدیق رضی اللہ عنہ عائشة رودو چون پیوا دنس کھلائیو تاجدار سندس روزي اتحر از درواز آہا عائشہ فرماوا کھلوئیو تاجدار سندس روزے اتھرس کیا اتھ روزے اتھرس تا آسمانس درمیان گست کہن تی چیز ہائل منگیو دعا رب کرو یہ دعا دما یمو کر دعا توسل جناب محمد رسول اللہ دما منچیم دوہی کران تارش مجید پڑ گئے رحمت اج بارش اشنا دوید لا اشنا بیمار اشنا قرضدار اشنا کوئی مل اشنا گبر مل اشنا تک زد اشنا پریشان لا تل کریو زار پار انون وسیل تاجداری جناب محمد جڑیو رسول اللہ سے تو وچو اس گسوا کامیاب کنا وقت کیو میانو عزیزو میانو بزرگو میانو جوانو آیت مبارکہ تجھے قد افلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون تمني هنز نماز جو قبول تمني مومن گئی کامیاب يمن بز بوت اوس نمازن مز تي خوف ذات پاکی حضرت بے اسوک دلن مز محبت جناب محمد تم کیا گئی منافق گئی نکامیاب تم گڑک مسجد و مز نبر تمو بنو مسجد تت مسجد تھوک ناوی مسجد مسجد الدرا آونا من مسجد تات مسجد منذكر منا پروردگارن دوچس نبی علیہ السلام خطاب کرنستی نماز پرنستی تات مسجد منذكر منا پروردگار عالمین خداین ربن امکر منا دوچس نبی علیہ السلام تات مسجد منز نماز يس مسجد فتنن فسادن تلڑائن جگڑن ہند گھر بنی سشن مسجد سشن مسجد وقت کیو میانو جوانو از دین پروردگار محبت کرنک توفیق اک کسی تن مائی کرنک توفیق اس لیے حسد عداوت کین بغض یہ کڑو کڑوا یہ کڑو انشاءاللہ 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 یہ حسد اوس عرفن منز کے کمن منز فقیرن منز کمن فقیری چھ الگ چیز الگ تپٹ کرو تبصر انشاءاللہ دعائی شفا خطر چھ سوزان یتی مسجد پاکس نظران دعائی مغفرت خطر تی دعائی حاجت خطر دعائی خیر و برکت خطر کامیابی کے لیے دعا دعائی شفا سفیر